سلام برو پر بہ انشاء اللہ ناجی پاک زر بند تو یہ تمو کور پانت وضاحت کہ مجھے یہ بنوان نعت لکھمت کی بلکہ صوفی کلام تو ام پتہ بوجھ ات تھوڑا بہت کی اشعار باسی ہر کسن تو بہرحال تمو کور تصریف آنے تو وشی گسو تم چلن حض بوزہ بوزہ ستر مصر بولنا بتو ان شاء اللہ تو اللہ تعالیٰ دین ون بوجھ عمل کرنے تو Oh,
Oh.
تخصیص میانی ربا نظرن تل چھے مولای کائنا تا یم دین میں نظرن تل میانی ربا انتظار چھو خدا یا انتظار چھو گسن تیز تیم کچھ تی آبا خدا یا تیز کچھ تی آبا خدا یا تیز کچھ تی آبا یا کمی گچ چانم خزانن یمن شوق تیز کچھ آبا رحمت از دنیا نکل ذکر عتیمان شہادت اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ